السلام علیکم۔ سارے ݙیکھݨ والے دوست، ممتاز شام دا تہاکوں دوستاں کوں سلام پہنچے۔ میں اس ٹائم بکھر روڈ نوتک دے اتے دکان ہے منور حسین پہلوان دی، فرنیچر دی شاپ ہے، بہت ہی مشہور شاپ ہے۔ تہاکوں اوندے نال ملویندے وی ہیں تے تہاکوں اوں دکان دی مکمل سیر کرویندے ہیں۔ تے شادیاں خوشیاں دا جتنا وی فرنیچر دلہن کوں ݙیندن، اس دے بھرا، ماء پیو، انہاں کولوں فرنیچر سارا الف توں چا کے یے تک سارا فرنیچر انہاں کولوں موجود ہے اور اچھے توں اچھا۔ اور او جیڑھا فرنیچر ہے، تہاکوں ہݨ بکھر ونڄݨ دی لوڑ کونی، تہاکوں لاہور ونڄݨ دی، ملتان، فیصل آباد، جھنگ، تہاکوں کتھائیں ونڄݨ دی لوڑ کونی۔ تساں منور حسین کمبھار نال، پہلوان نال تساں رابطہ کر کے تساں او فرنیچر اتھوں وی تساں او گھن سڳدے ہو اور مناسب ریٹ دے اتے۔ اور فرنیچر ٻہوں اعلیٰ، یعنی کہ نا اعلیٰ قسم دا فرنیچر ہے، بہترین فرنیچر، کوالٹی والا فرنیچر۔ ٹھیک ہے، تہاکوں منور حسین پہلوان نال تہاکوں اوندی ملاقات وی تہاݙے نال کرویندے ہیں تے تہاکوں او مکمل فرنیچر تہاکوں ہک ہک شے کر کے تہاکوں ݙکھیندے ہیں اور مکمل دکان دی تہاکوں سیر کرویندے ہیں تے مکمل او فرنیچر تہاکوں ݙکھیندے ہیں۔ آؤ ڄلدے ہیں دکان دے پاسے تے تہاکوں مکمل، ہیں؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ جی۔ کتنا عرصہ تھی ڳیا تہاکوں دکان بݨائے ہوئے؟ ساکوں دکان بݨائے، اساں 2011 وچ دکان بݨائی ہے پہلے۔ اچھا۔ چھوٹے لیول دکان شروع کیتا ہے۔ اچھا۔ الحمدللہ، اساں لوک ݙیہدے ہاسے بھئی ٻاہر ویندن، کوئی ملتان وچ گھن آندے، کوئی چنیوٹ وچ گھن آندے، کوئی ڈیرہ اسماعیل خان وچ گھن آندے۔ ہاں۔ بس اساں ایہ کوشش کیتی بھئی محنت کیتی بھئی اللہ تعالیٰ ساکوں عزت بخشی ہے کہ ایہ شئیں اساں آپ اتھائیں تیار کروں تے ساݙے لوک ٻاہر وچ نہ گھن۔ کم از کم کرایہ تاں انہاں کوں بچ ٻاہر والا جیڑھا معیار ہے، او تہاݙے کول موجود ہے۔ میں تاں آکھساں جیڑھا ٻاہر وچ ملدا ہے، اوندے کول تہاݙے کول فرنیچر اچھی قسم دا ہے۔ میں تہاݙا فرنیچر سارا ݙٹھا ہے، میں ہݨ انہاں بھائی کوں ویڈیو دے وچ ݙکھانے فرنیچر، ٹھیک ہے۔ کتنے کاریگر کم کریندے پئے؟ ساݙے کول اس ٹائم 11 کاریگر کم کریندے۔ کیڑھی کیڑھی شے تیار کریندے پئے؟ صوفے سیٹ تیار کریندے پئے، ڈبل بیڈ؟ پوشش والے صوفے تیار کریندے ہیں۔ اچھا۔ ترائے کاریگر ودن تھئے۔ اچھا۔ ترائے کاریگر ودن تھئے، او جیڑھا فرنیچر چار تیار کریندے، ݙو پالش کریندے ودن۔ اچھا۔ ہک ٹیکو کریندا ودا ہے۔ اچھا۔ ݙو پوشش والے ٻئے ہن، ݙو ہیلپر ہن۔ اچھا۔ یعنی کہ 8، 10 بندے تہاݙے کول؟ 11، 12 بندے الحمدللہ کم کریندے۔ تے ساݙی کوشش ہوندی ہے بھئی اساں کم ایہو جیہاں کروں کہ لوکاں دی خدمت کروں۔ خدمت کروں۔ جی۔ کم ٹپا، زیادہ کاروبار کروں۔ صحیح۔ آؤ تہاکوں ݙکھیندے ہیں او سامان جیڑھا منور عباس اپݨی دکان دے اتے لایا ہوئے تے اے شو روم ہے اس دا۔ باقی دکان ایندے او مین اݙے دے وچ وی ہے، اتھاں کاریگر ان ٻلہائے ہوئے ہن، اتھاں او سارا یعنی کہ فرنیچر تیار کریندے ہن۔ اے انہاں شو روم بݨایا ہویا ہے، وݙی دکان کھلی ہے۔ اتھاں او دکان تہاکوں، آؤ دکان دا تہاکوں تعارف کرویندے ہیں اور سامان تہاکوں سارا ݙکھیندے ہیں۔